اردن جو بادشاهه شاهه عبدالله دوئم ٻن ڏينهن جي دوري تي پاڪستان پهچي ويو، وزيراعظم شهباز شريف کيس آجيان ڪئي، کيس گارڊ آف آنر پيش، پرڏيهي ترجمان موجب شاهه عبدالله دوري دوران صدر مملڪت آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف سان اهم ملاقاتون ڪندو، ايوان صدر ۾ خاص تقريب دوران شاهه عبدالله کي پاڪستان جو اعليٰ ترين سول ايوارڊ ڏنو ويندو. حيدرآباد جي بي سيڪشن ٿاڻي جي حد ۾ ڦٽاڪن جي فيڪٽري ۾ ڌماڪو، 5 ڄڻا سڙي فوت، 12 ڄڻا زخمي. پنجابي ڳوٺ ۾ قائم فيڪٽري ۾ زوردار ڌماڪي سبب فيڪٽري جي عمارت ڪري پئي. ڊپٽي ڪمشنر زين العابدين ميمڻ پاران واقعي جي جاچ لئي ڪميٽي قائم. ڊپٽي ڪمشنر واقعي ۾ پنجن ڄڻن جي فوت ٿيڻ جي تصديق ڪندي چيو آهي ته اسد نالي شخص غيرقانوني طور ڦٽاڪن جي فيڪٽري هلائي رهيو هو، ان خلاف ڪارروائي ڪئي ويندي. وڏي وزير سيد مراد علي شاهه واقعي جو نوٽيس ورتو، ڪمشنر ۽ ڊي سي کان رپورٽ طلب، گهرو وزير ضياء الحسن لنجار به نوٽيس ورتو، ايس ايس پي کان رپورٽ طلب، ذميوارن خلاف ڪارروائي جي هدايت. پي ٽي آء باني جي دور ۾ سندس گهرواري بشريٰ بي بي اهم مقررين ۽ سرڪاري فيصلن تي اثرانداز ٿيندي رهي. برطانوي ميگزين the economist جي ڊجيٽل ميگزين ۾ ڇرڪائيندڙ انڪشاف، خاص رپورٽ، پي ٽي آء باني جي بشريٰ بي بي سان ٽين شادي سندس حڪمراني جي انداز تي سوال اٿاري ڇڏيا. رپورٽ ۾ چيو ويو آهي ته بشريٰ بي بي جي روحاني اثر جي نتيجي ۾ پي ٽي آء باني پنهنجي اصلاحاتي ايجنڊا جو ايجنڊا لاڳو ڪرڻ ۾ ناڪام رهيو. Bushra Bibi P T I باني کي چيو هو ته ساڻس شادي ڪري ته وزيراعظم بڻجي ويندو، پي ٽي آء باني اقتدار لئي دينداري جي چادر اوڍي رکي. صدر Asif Ali Zardari army, air force ۽ navy act ترميمي بلز 2025 تي صحيح ڪري ڇڏي. صدر آصف علي زرداري آرمي ايڪٽ ترميمي بل 2025، پاڪ ايئر فورس ايڪٽ ترميمي بل جي منظوري ڏني. صدر پاڪستان نيوي آرڊيننس ترميمي بل تي به صحيح ڪري ڇڏي. منظوري بعد ٽئي بل آئين جو حصو بڻجي ويا. گذريل ڏينهن senate army, air force ۽ navy act ترميمي بل 2025 جي اڪثريت راء سان منظوري ڏني هئي. پي ٽي آء باني فيصلا ماهر کان نه پر بشريٰ بي بي کان پڇي ڪندو هو. پي ٽي آء باني جي سياست منافقت، ڪوڙ ۽ الزامن کان سواء ڪجهه به نه هئي. ڪوڙن الزامن جي بنياد تي سياست ڪئي وئي. پي ٽي آء باني شهباز شريف تي ڪوڙو الزام مڙهيو هو. پرڏيهه ۾ ويٺل شخص کي لنڊن جي عدالت به ڪوڙو قرار ڏنو. سڌ سماء واري وفاقي وزير عطا تارڙ جون لاهور ۾ ميڊيا سان ڳالهيون. سندس چوڻ آهي ته برطانوي ميگزين اسٽوري ڇاپي ته پي ٽي آء باني جي گهرواري سرڪاري فيصلن تي اثرانداز ٿيندي هئي، ڪنهن جي پسند ۽ ناپسند سان فيصلا نه ٿيندا، ملڪ آئين ۽ قانون تحت هلي رهيو آهي، ڪي پي ۾ پي ٽي آء جي ڪارڪردگي ٻڙي آهي، وانا ڪيڊٽ ڪاليج جو سانحو اي پي ايس کان وڏو ٿي پئي سگهيو، وانا ۾ پاڪ فوج ڪامياب آپريشن ڪري 500 کان وڌيڪ شاگردن کي بازياب ڪرايو. اسلام آباد ڌماڪي ۾ ملوث ماڻهو افغانستان مان آيا هئا، پاڪستان ۾ سرحد پار کان دهشتگردي ٿي رهي آهي، هي حقيقت ۾ دهشتگرد به ناهن، درندا آهن جن جو انسانيت سان ڪو تعلق ناهي، ڪو به مذهب ٻارن کي نشانو بڻائڻ جي اجازت نٿو ڏي، ان درندن جو ڪم مذهب ناهي، درندن کي انسانيت، انسان چوڻ انسانيت جي توهين آهي، وفاقي گهرو وزير محسن نقوي جون وانا ڪيڊٽ ڪاليج جي دوري دوران قبائلي اڳواڻن سان ڳالهيون، سندس چوڻ آهي ته فيلڊ مارشل سيد عاصم منير چئي چڪو آهي ته دهشتگردن سان ڪي ڳالهيون نه ٿينديون، فيلڊ مارشل ڪيڊٽ ڪاليج وانا کي اڳي کان بهتر بڻائيندو، ڪنهن کي امن تباهه ڪرڻ جي اجازت نه ڏني ويندي، پاڪ فوج ۽ ايف سي بهادري ۽ پروفيشنلزم جو اعليٰ مثال قائم ڪيو. وفاقي آئيني عدالت جي وڌيڪ هڪ جج جسٽس ڪي ڪي آغا حلف کڻي ورتو. وفاقي آئيني عدالت جي chief justice Amin Uddin Khan justice K K Agha کان حلف ورتو. جسٽس حسن اظهر رضوي، جسٽس عامر فاروق ۽ جسٽس علي باقر نجفي گذريل ڏينهن حلف کنيو هو. لاهور هاء ڪورٽ جي جسٽس شمس محمود مرزا استعيفيٰ ڏئي ڇڏي. ذريعن موجب جسٽس شمس محمود مرزا ذاتي سبب ڄاڻائي پنهنجي استعيفيٰ صدر آصف علي زرداري کي اماڻي ڇڏي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ طرفان ڪراچي ۾ پنڪ بس سروس جي نئين روٽ جو اعلان، سندس چوڻ آهي ته عبدالله چوڪ کان نمائش تائين نئين روٽ جي شروعات 17 نومبر کان ٿيندي، ڪراچي جهڙي وڏي شهر ۾ هي سروس عورتن کي روزاني سفر دوران پيش ايندڙ ڏکيائيون گهٽائڻ ۾ مدد ڪندي، سنڌ حڪومت چاهي ٿي ته عورتون پنهنجا تعليمي، روزگار ۽ ذاتي معاملا اعتماد سان نڀائي سگهن. ۽ ڪراچي ۾ ٻن ڏينهن وارو اٺون سنڌ ادبي ميلو شروع ٿي ويو، صوبائي وزير ناصر حسين شاهه ربن ڪاٽي سنڌ ادبي ميلي جو افتتاح ڪيو، افتتاحي تقريب ۾ مهتاب اڪبر راشدي، مدد علي سنڌي، سرفراز راڄڙ، گهنور خان لغاري ۽ ٻيا شريڪ، ٽرانس جينڊر ڪميونٽي جي پهرين ڊاڪٽر سارا جي به افتتاحي تقريب ۾ شرڪت، سنڌ ادبي ميلي ۾ ادب، تاريخ، ٻولي، ثقافت، شوبز ۽ ٻين موضوعن تي سيشن رٿيل، موسيقي جي محفل ۾ اڄ رات سيف سميجو ۽ سڀاڻي صنم ماروي سر وکيريندا. السلام عليڪم ناظرين ڌرتي ٽي وي ۾ ڀليڪار مان آهيان منظر عزيز هيڊلائنس وانٺيون تفصيلي خبرون مختصر بريڪ کان پوء.